بانور گوں زلپاں نشتہ۔ او۔ سالونک مدگاں برتہ۔ مدگ کپتہ نسپاریا۔ او۔ مدگ کپتہ نسپاریا، مہرک و جمال شتگاں۔ شپا سیر بیتہ، سیر شپا برتگہ لوگا۔ او۔ لوگا شتگاں، ہمے شپا مدگ کپتہ نسپاریا۔ ماہا ہمے سالا چے مات لاپا پیدا بیتگاں۔ ہمے سالا۔ منی مات لاپ پر بیتہ چما، منی مات ہم شتگ گوں مدگ گرگا۔ منی مات ہمودا نسپاریا درد پہ بیتگاں، منی مات چمودا پدا گوں مردم ہشترا سوار کتا آورتا ادا میتگا۔ میتگا دا۔ آو، مدگ گپتگاں، گوالاگ، گونی، درو پر کتگاں، مردماں دا اتکگاں، گراستگاں، لہر داتگاں، تاپا داتگاں، اوشینتگاں، کتگاں، گونیاں، پاتاں، اے کتگاں، سجہیں زمستانا وارتا۔ او۔ پہ گڑا چی مدگ اتکگاں نا؟ او، انگو دا چمنے مگن اتکگ، بس ہمانگو اتکگ، نسپاریا؟ نسپاری، ہما جاگہ کہ کپی کپی۔ تو انگو چی نیتیں گڑا؟ انگو نیتکا پدا ادا کہ نسپاریا کہ زرتگش تو دا گرکاں۔ گرکاں پشتا؟ گرکاں کپتا۔ گرکاں مردماں گپتا، گرکانی کہ زورتا، اودا شتا کمبیلا۔ کمبیلا۔ ہمیں گو نندان پادان، نندان پادان، داں کہ ایرانا شتا۔ کپتا۔ گڑا آ ٹائم مدگاں برے، اے ماش، ماش، گوار مر وارتگ شما انا؟ سر کشار مشار۔ کپگے، آ گو ورگے، آ ٹیما ورگے نیشتگاں۔ چنو وار نیشتگاں تے؟ آ ٹیما مطلب؟ مردماں دوانا گپتگاں۔ مردماں گپتگاں وارتگ مدگ۔ گپتگ وارتگاں۔ ہنی گڑا؟ آ سالی، ہنی بہ کپی کشار نیلی اصل تیچیا کپ درائیں کشاری وارتا۔ او۔ ہرچی کتا کہ لٹی چتی ہڈا نہ دور داتا۔ گڑا ہنی مردم مدگاں جانا کشت دور دینتے، نہ ورنت چیا؟ نہ ورنت، ایشی سرکاری زہر جاں۔ سرکاری زہر جاں؟ او، مدگاں ما نہ وروں کہ سرکاری زہر جاں۔ سرکار اشتا مدگاں ما ورے، مدگ زہر جتگا۔ من ترا گوشاں۔ برو نی، شپی نی پادا۔ ہاں، تو روگا گڑا؟ او، تو پا روگا نی؟ مرو کاچنگا، پادا شاما۔ کنیں، قصہ مسہ کنیں۔ شاما۔ دیوانے کنیں۔ مردم گوشاں، ما بلک ملک چارے قصہ مسہ گوش دارنے۔ زامان مبی۔ او۔ نوکی سگے واما مکن، بارا چہ خوشبور را ملڈ، او۔ دیر سریں کورانی جہلان مکن، بی بی روچے ترا دروہی۔ تو گڑا دیر سریں کوران ہوگا ترا آپ بے با۔ من آپ بو وشتاں گڑا۔ ہمیں گپا آیا۔ ہاں۔ گڑا من چی گوشاں؟ تو نورا کار چنگا؟ ہاں، گڑا کار چنگا۔ ہاں، اے تئی لوگ ہیں، ہاں؟ اے منی لوگ ہیں، ہاں۔ ہاں، گڑا ما تو اشتران بیتگوں۔ ہاں۔ منو گنجاں۔ ہمے لوگ تو کا؟ ہمے لوگ تو خدای نا۔ ہاں، کو اشتران بیتی گڑا؟ کلمی چتا چتا چینا، چی ہاں۔ کجا جاگا؟ پیرو تک کوہا۔ ہمکو اوشاپا۔ دادرکا۔ چینا سورین چاتا۔ رگے چتگن چمودا بڈا کتگن دارگا چور بکا اتکگوں۔ گڑا من دے گپ مردم جانا نا۔ شی آٹ ما جنین اندر آگے نیشتگن تے۔ چیا؟ من ڈنا درا انگو انگو کو کچگا۔ جنین مطلب لوگی چیزے دگہ جاگہ مارو ما ترتگوں اے دروگی۔ اے دروگی؟ آ ٹیما ترتگاں۔ ہنی ترگا ہنگا جنین اکش متر۔ آ ٹیما دروگی۔ مطلب گڑا چی واسا نیلان مردماں؟ ہنی چی واسا نیلا، ہنی کشی مولا خرابیں، دنیا خرابیں۔ ہاں، ایرونی، چرتی، دزی، ڈونگیں۔ ہاں۔ اچھے نی۔ آ ٹیما عادت بیتی؟ آ ٹیما ہچ نہ بیتا، حالی یک حیات کوئی بیتا بس۔ ڈونگی حیات کوئی بیتا۔ مطلب تورس مورس مردم چی نہ بیتا؟ ہچ، ہچ۔ ما اشت چاریں تش کوہا اودا۔ ہاں۔ چی گڈ کورا، ہاؤ۔ بیڈویگا، ہاں۔ لانٹی اسپیتیں چتا، شتو کلمیر چتا، پنڈوک بیتا، سوالی بیتا، جلالان بیتا، بشان بیتا، ہاؤ۔ تیپت بیتا، درو ما اشتران بیتگوں، جنین من بیتگاں، شرف بیتا، آشل بیتا۔ گلو کہ بیتا، گنجان بیتا۔ شپا روچا تا جنین اشتران بیتگے؟ شپ روچا اشتران بیتگوں، شپا چہ میتگا اتکگوں۔ اے میتگ جلبزرا؟ او، مے میتگ دا بیتا۔ ما اودا بیتگوں بلے۔ کجا؟ ہزار نیا گنجان، ہاں، ہزار نیا بیتگا، مے دوار مودا ہزار نیا بیتگا۔ اچھا۔ بس گڑا ٹھیک ہے، تو میں پتا میں شعر ءَ بجاں۔ کم کم کاسگے، نہیں برو۔ کم کاسگے زامان نبی، نوکی سگے واما مکن، بارا چہ خوشبورا ملڈ، دل سریں کورے جہلان مکن۔ بتلا من پورا دیکھی بچتنگ تا، بے غیرتے حالا مپرس۔ بے غیرتے من ہیش کتا۔ مانتے کمالان وشکان تو رکھنے ہیش کتا۔ من ہیش کتا۔ ما او اماں۔ ما اشتکانی اشترا سوار بیتگاں۔ اشتکانی؟ ہاں، اشتاتگاں اشتر سرا۔ مہار دستا کتگاں۔ استاری بیتگاں ما۔ استاری؟ اشتر آنگو ہرا متکا، اید ما اشتر ما متکا گودان۔ اشتر واسطہ منی پت پورا مردے چوک بیتگاں ما۔ لاڈوک۔ گڑا چی تو اشتر ایوکا سفر کتو اشتر گما ہو؟ ایوکا؟ کوہ ہو، ہو۔ چیچی کورا ہو۔ دگہ جاگہ، دیریں جاگہ من اشتگ۔ تئی پت نشتگ مطلب ایوکا ماتار؟ شش اشتر بیتگاں، چار ہر بیتگاں۔ ہاں۔ پینڈا بستگاں۔ واجہ من گون بیتگاں۔ اشتر۔ پاس گڑا تئی پاس؟ پاس مار نہ بیتا۔ ہاں۔ میش؟ میش پاس نہ بیتا۔ رندا من پتا بیتا، اول پرا نہ بیتگی۔ ہاں۔ میں اشتر گوک۔ ہاں۔ ہمیں بیتگاں۔ تو اشتر گوک۔ میں دبا بیتا ازانیا۔ ازانیا۔ کلیے گو، او ہیریے گو، سبزل سیب بیتا۔ او۔ ما ازانیا بیتگاں۔ بسم اللہ، اللہ اکبر۔ دگہ روچے گپ کناں۔ دگہ روچے پہ ملنے گپ ترانے کنیں۔ من تو کارا بوت، کارا بکاں۔ چراغا گم کو۔ گونڈوانی چیرا۔